Chaque Coupe du Monde شاكيرا تبان plus jeune عن المرة اللي فاتت. قلنا فري اللي فات انها صرحت ال gua sha، وقلنا باللي ماهوش هو السر. السر الاول الكولاجين. Oui madame دليله، الكولاجين. Attention، تبعتي هاد الريال لمرتك المصفارة، بعتيه لبنت خالتك ال bombshell. يلا، eh oui، السر تاع ال celebrities كيما شاكيرا، هما شاكيرا، انهم يحافظوا على الكولاجين. 2025 دراسة نشرت في مجلة Matrix Biology بعنوان Diversité du collagène dans la peau humaine شرح ان الكولاجين هو البروتين الرئيسي باش البشرة تكون عندها قوة ومرونه وتماسك، وهذا الكولاجين راح ينقص تدريجيا à partir من l'âge de 25 ans. Donc كاين عوامل عديدة لذلك، عوامل التعرض للشمس، التدخين، قلة النوم، هذه الاسباب اللي تخلي البشرة تفقد التماسك والنضاره نتاعها. انتاج ولا نحفزوا انتاج الكولاجين، يعني les boosters، booster la production du collagène. Donc وهذا الفرق ما بين العلاج واخفاء التجاعيد، يعني علاج السبب ولا اخفاء التجاعيد. كاين طرق عديدة لتحفيز الكولاجين، هل بالكريمات، بالابر، اللازير ولا الليزر، ولا اجهزة شد البشره. هذا الاجوبة اللي راح نشوفوها في الفيديوهات الجايين. تعرفي اسرار المشاهير وال celebrities في ال anti-aging و skin care routine وال longévité. تابعيني في هذه السلسلة اللي كل معلومة فيها راح تكون مبنية على des preuves et des recherches scientifiques publiées et des sources médicales fiables، وفي كل مرة راح نكسر خرافه من خرافات السوشيال ميديا وال influenceurs. Abonne-toi في les plateformes يوتيوب، تيك توك، انستغرام كامل، link in bio and description box. Username Diva Secret, where beauty meets science. Take care, bombshell.